میں سنتا کوئی مگر مچھ آیا ہوا ہے ڈیمے وچ۔ آیا ہوا ہے، ہن تکیا نہیں، ہن بائی سکنے، ہن مڑیاں کئیاں ویڈیو شیڈیو بنائیاں سیاں۔ چھترے مقام پر مگر مچھ آیا ہے؟ جی بالکل۔ ہاں، کس تکیا ہے اتھے؟ اتھے وسیم مغل ہے نا، اے بابے علی نا مڑا ہے۔ اچھا۔ اس مڑے تکیا، اس ویڈیو شیڈیو بنائیاں سن تے۔ چاچے ہوراں نے، باب دادا ہوراں نی جی قبراں ہے نا جی، او اتھے پانیاں نے اندر اچھنیاں ہیں۔ کتنا پرانا قبرستان ہے؟ کئی سو سال پرانا ہوسی۔ تے قبراں کس کس نیاں اتھے؟ اے ساڑے ادھر نہیں ہے۔ اے پاپا، اساں سنتا ہے کہ چھترو والی سائیڈ کوئی ڈیمے وچ مگر مچھ آیا ہے۔ مگر مچھ آیا ہے۔ تو او کوئی سین واقعی صحیح ہے یا؟ اجا کوئی بانے ہیں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے نیتے۔ اس ویلے اگر تساں پچھا تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے، اج علاقہ جڑا ہے جی، او ہے ڈفرنٹ۔ کیونکہ اج اساں جڑے آئے ہاں جی، او وی ڈفرنٹ علاقے چ آئے ہاں۔ اگے اساں کی کافی اساں ڈیم نا ایریا شیریا چیک کرائی اوڑیا سی ہے، جس وچ اساں تساں کی پار تھنپال وغیرہ وی چیک کرایا۔ اس تو بعد میرا چھپرا، رائے پور، پگل چک وغیرہ نے علاقے چیک کرائے سن۔ تے رہی گیا سی پوٹھا تے سیاکھ۔ اج اساں آئے ہاں جی پوٹھے نے مقام پر۔ تے اتھا وی اگر تساں تکو تے پانی جڑا ہے جی بالکل اے گھراں نے کول کال آئی گیا۔ تساں گھر وی نظر اچھنے سن، گھر جڑے ہیں جی او بالکل کول کال ہے۔ تے باقی او پار تساں تکنے ہوسو، تساں کی نظر آئی رہیا ہوسی ہے قبرستان، اور قبرستان نال تساں تکنے ہوسو بندے وی تساں کی نظر آئی رہے۔ اے جڑا قبرستان ہے جی، ساڑے چاچا اور چاچا جہانگیر اور انہاں نا قبرستان ہے، جس نے وچ انہاں نے دادا دادی، اس تو بعد والد ہوراں اتھے قبراں ہے، اس نے وچ اس ویلے پانی بالکل پچی چکیا ہے جی۔ دکھ اور افسوس اسے بندے کی ہونا جس دیاں قبراں پانیاں نے وچ آئی جان اور سالا سال جڑا ہے نا جی، او پانیاں نے اندر رہن۔ باقی اتھا ہور وی کافی عوام علاقہ آئی ہے جی، کچھ مچھیاں پوڑی رہے تے کچھ اپنیاں پیاریاں نی قبراں پر آئے دعا شعا منگنے واسطے۔ ساڑے نال چاچا ہور وی آئے سن، چاچا ہور پتہ نہیں کتھے چلے گئے، او ہن لبھنے پے کونی۔ باقی اساں کی گھر نظر اچھنا ہوسی ہے، اے گھر جڑا ہے جی، اے منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھنا، ادھر وی اگر تساں تکو ہے گھر، او جڑا ہے جی منگلا ڈیم نے پانیاں نے اچھنا۔ تے اے ہونا سی راستہ، تے راستہ وی پانیاں نے اندر آئی چکیا جی۔ او پار تساں تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے کھوہ، او وی پانیاں نے اندر۔ تے اے جڑا راستہ ہونا سی نا، اتھوں جانا ہونا سی پار سملوٹھا۔ تے راستہ تے ہن بالکل بند ہوئی چکیا۔ او پار تساں تکو عوام وی اتھا آئی ہے جی، مچھیاں شچھیاں پوڑی رہی ہے۔ اس ویلے اساں بالکل قبرستان نے کول کال پہنچی ہیں، بیک سائیڈ تساں کی نظر وی اچھنا ہوسی ہے قبرستان، اور کچھ حصہ اس طرح جڑا ہے جی، او پانیاں نے اندر ہے، کچھ حصہ اس تو باہر ہے۔ اے تساں تکو ہے، تے تساں کی قبراں نظر اچھنیاں ہوسن، او بن تساں اگر تکو ہے قبراں، او جڑیاں ہیں نا، او تاں پانیاں نے اندر آئی گیاں۔ باقیاں اے تک قبراں تساں نظر آئی گیاں ہوسن، انہاں پر کوئی ناں شاں کون لکھیا، نہ کوئی پڑی شڑی لگی ہے۔ نچلیاں جڑیاں قبراں آئیاں نا، انہاں کوئی پڑی شڑی لگی ہے اور ناں شاں وی لکھے۔ اے قبرستان جڑا ہے جی، بہت ہی بڑا قبرستان ہے، اوپر وی قبرستان ہے، نیچے وی ہے، تے او اگے تک قبرستان جانا ہے۔ تے اس نے اپنا ناں وی لکھیا جی، فضل حسین۔ تے انہاں جڑی وفات ہوئی سی 1985 چ ہوئی سی۔ تے باقی او تساں تکو تساں کی ہور وی کافی قبراں وغیرہ نظر اچھنیاں سن، جڑا اس ویلے پانیاں نے اندر ہیاں۔ اک ادھا وی قبر آیا۔ تے باقی او تساں تکو ہے، او تساں کی نظر اچھنیاں سن قبراں۔ اپر ناں وی لکھیا جی، محمد فیروز دین ولد محمد یاسین۔ وفات جڑی جی، او 1984 چ ہوئی ہے۔ اس تو اگے تساں جاؤ تے تساں کی ہور وی کافی اتھے قبراں وغیرہ نظر اچھنیاں ہوسن۔ اس تو اپر جاؤ تے اپر وی کافی قبراں ہیاں۔ اے جا تساں کی سامنے قبرستان نظر آئی رہیا، صرف ایہہ قبرستان نہیں ہے، اس تو علاوہ وی ہے جی، یا پانیاں نے اندر ہوئی گیا اور نظر نہیں آئی رہیا۔ اے جا قبرستان ہے جی، ساڑے چاچے ہوراں نا قبرستان ہے۔ او اپر تساں تکنے ہوسو، چاچا ہور دعا شعا وی اس ویلے منگی رہے اپنیاں پیاریاں نیاں قبراں پر۔ جیسا کہ تساں کی بیا سی کہ اتھا ساڑے چاچا ہور، چاچے ہوراں نے، باب دادا ہوراں نیاں جی قبراں ہے نا جی، او اتھا پانیاں نے اندر اچھنیاں ہیاں۔ اے تساں کی نظر اچھنیاں ہوسن قبراں، چاچا ہور دعا شعا منگی رہے، تے باقی او تساں تکنے ہوسو پانی جڑا ہے جی بہت ہی کلوز ہوئی چکیا انہاں قبراں نے۔ تے تساں تکو اتھا جی قبراں ہے نا جی، او چھ ست ہیاں، تے چاچا اتھا آئے دعا شعا منگی رہے، اور اس بعد پھلاں نیاں پتیاں اتھا انہاں اپنی قبراں پر جڑی ہے نا جی، او بائیاں ہیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے، اور سناؤ؟ اللہ نا شکر۔ اج کدھر آئے ہوئے؟ اج تکو نا اپنے پیارے نے قبراں پر۔ کیا بانے دا؟ پانی بڑی تیزی نال آئی رہیا، کچھ تاں قبراں اساں تکیاں یا پانیاں نے اندر آئی گیا۔ ادھا ڈبوئی رہیا سی نا، ادھا ڈبوئی رہیا سی۔ بس اک جھٹکا ہور ہے۔ کتنا پرانا قبرستان ہے؟ یہ ساڑی سرتی تو پہلے نا ماڑے حساب ہے، تے بہوں پرانا ہویا تے کئی سو سال پرانا ہوسی۔ تے اج آئے ہو اپنے پیاریاں نی قبراں پر دعا شعا منگنے واسطے؟ جی ہاں۔ تے اساں کی اتھا کافی قبراں نظر اچھنیاں، پھلاں نی پتیاں وی تساں اتھا بائیاں، تے قبراں کس کس نیاں اتھا؟ اے ساڑے ابے نی ہے، اے ساڑا بھنیا ہے۔ ٹھیک ہے۔ تے اے والد نی ہے۔ صحیح ہے۔ تے اے ساڑے گراں نے بزرگ سن، فضل ناں سن، تے او اک بیوی سی۔ جی۔ اے ساڑے چاچے نی قبر ہے۔ تقریباً جیڑا پورا قبرستان ہے، سارے اپنے دادے پردادے سارے اکے گراں نے آ سارے۔ تے اے قبراں جیڑیاں ہیگیاں، او پانیاں نے اندر اچھنیاں؟ آہو، پانی انہاں تو اوپر 10 10 فٹ پانی ہونا نا۔ تے کتھے تک پانی جانا ہے؟ اے جیڑا اے ساڑے گھر ہونے سن، اجے تک ککراں نا بوٹا نہیں لگا، نکے دو لگے، بڑا ہی لگا۔ جی۔ اے ساڑے گھر ہونے سن۔ تے او جیڑے اوپر گھر ہے، او وی پانیاں نے اندر اچھنے؟ او پانی وچ، ساڑے گھراں نے 2 2 فٹ اچا ہونا سی گھراں تو۔ تے پانی کیڑے لیول تک جانا ہے؟ پانی 1240۔ 1240 تک؟ 40۔ تے اس ویلے پانی نا لیول کیا ہوسی ہے؟ اس ویلے ہمیشہ کیا بہوں زور مارو تو 1220 یا 25 ہوسی۔ 25 یا 25۔ تے اے قبرستان کتنی واری منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی چکیا ہے؟ اے ہن دوئی دفعہ اچھن لگا۔ دوئی دفعہ؟ یا پہلی دفعہ لے چاڑیا اس نے، اولا ڈوبا سی تے جا ہن اے جنوں چاڑھنے گے۔ تے پہلی واری ساڑے قبرستان منگلا ڈیم نے پانیاں نے اندر آیا سی، اس ویلے تساں نے تاثرات کیا سن؟ اس ویلے تاثرات بہوں خراب، اس نے قبراں شبراں سب کچھ ختم ہوئی گیا سی۔ دوبارہ تیار کیتیاں نے؟ دوبارہ اے تھلا بنایا نے، مڑ دوبارہ اے پکیاں کیتیاں گئیاں۔ تے ساڑے گراں نا اک جنا انصر ناں ہے، باقا ہے، قبرستان جتنی قبراں ہیں نا، جی۔ او ساریاں کولو کرائیاں جنوں، اے کوئی سال پچھلے سال۔ اے مالے خسرے پتھر نہیں سن؟ اے پرانیاں کوئی قبراں اس طرح سن، خسرا پتھر ترسی گیاں سن۔ ہاں، کوئی ترسی گیاں سن، کوئی ناں نشان نہیں سی، ذکر ہے پر تے مثلاً نشانیاں تھوڑی تکی نا۔ اس جنے نیکی کیتی، ساریاں قبراں پکیاں کریاں، پڑھیاں شڑھیاں تے ہے کون سن، ناں تے لکھی نہیں سکنا، مگر ساریاں پکیاں کرائی دیاں۔ تاں ہن تساں جیسا کہ بانے پے ہو کہ اے دوئی واری قبرستان جیڑا ہے نا جی، او منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھن گیا۔ تے تساں کی فیر ذرا دکھ تاں ہونا ہوسی ہے۔ ظاہر ہے، او ہن مثلاً اگلے جمعے اساں تے سکا تاں اساں کی او پچھے کھلنا پیسی۔ ظاہر ہے، بڑی تیزی نال پانی اپر چڑھی رہیا۔ سپیڈ جی اس طریقے نی ہے، ہوئی سکنا اگلے جمعے جی ساڑے کوئی اتھا اچھن بھی نہ ہوئے۔ بالکل۔ تے جس ویلے تساں اتھوں اجڑی تے گئے سو ہے، ہاں۔ تے اس ویلے کیا سین سی ہے؟ اس ویلے تے چنگے روئے ساں، رجی تے جتنا رونا ہونا سی اتنا روئے ہاں۔ تے جس ویلے کیا کری سکنے ساں؟ ظاہر ہے۔ اپنا جا گراں ہونا، بندے جتھا بچپن گزاریا ہونا، اس نیاں جیڑیاں یاداں ہونیاں۔ ڈیم کڈھنے باوجود بھی میں 6، 7 مہینے اپر اپنی بھینوں نے مکان چ رہیا ساں، جتھا ہن پٹھان رہنے۔ جی۔ تے بڑا بھائیا تے پہلے گیا سی ماڑے کولوں۔ 6، 7 مہینے بعد پھر ظاہر ہے کلے اس طرح تے پھر سواد نہیں سی۔ میں ہن دو بھرا پہلے بھی کٹھے سن، ہن وی اتھے کٹھے ساں۔ پھر اتھوں جانا پئی گیا، 7 اک مہینے رہیا ساں اس تو بعد بھی۔ اپنے گرائیں دی یاد تے اچھنی ہوسی ہے نا؟ ظاہر ہے یاد تے اچھنی ہے نا۔ او تے کیڑے بندے کی نہیں، ساری زندگی اتھے ہی گزاری ہے۔ جیڑی جے بقایا عمر ہے نی، او اتھے گزری، جیڑی گزری گئی، او تے چنگی گزری گئی، جیڑی نہیں، او پتہ نہیں کیہہ جی گزری ہن۔ بیک سائیڈ اساں کی ہور وی قبراں نظر اچھنیاں ہوسن اس قبرستان نیاں۔ اے قبراں جیڑیاں ہیں جی، او تاں پانیاں نے اندر ہی آں۔ تے کچھ قبراں او تاں اگے ہی آں۔ تے ہور تساں باقی تکو نا عوام اتھا آئی رہی ہے، مچھی شچھی پوڑی رہی ہے۔ تے اے جگہ جیڑی ہے نا جی، اے پکی شکی کیتی گئی ہے۔ اس تو بعد اتھا تساں اگر تکو ہے تاں تساں کی اتھا کوئی پڑی نظر نہ آئی رہی ہوسی ہے۔ اتھوں ظاہر ہونا ہے کہ قبراں جیڑیاں ہیں سن، او ختم ہوئی گیاں سن، انہیں دوبارہ تیار کیتا گیا۔ ظاہر اتھا پتہ تو کوئی نہ چلا قبر کس نی سی ہے۔ باقی ہن اساں اگے جائی رہے ہاں جی، کوشش کرنے ہاں کہ قبرستان جتنا ہے جی، تساں کی پورا پورا چیک کرانا ہے۔ اے جگہ تو چلو پکی ہے، اتھا بندہ آسانی نال ٹری سکنا۔ باقی او جیڑی اگے جگہ ہے نا جی، او کچی ہے، جدوں سا پاپا لگا اچھنا ادھر بوتل گھنی تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر آئے ہو؟ اے شکارا تے خیر سا بس، نسے رہے سارے آنے سے، ہن پوڑیاں دے شکار ہوئی گیا تے انہاں نے جلا ہن گھر آلے سائیڈ۔ بس ہن گھر جلے ہو؟ گھر جلے۔ مچھی کی لگی یا کونی؟ مچھی لگی جی، ایک والی تے ایک ٹینگرا لگا۔ بس دو ہی لگیاں؟ جی ہاں۔ کہڑے لائے سو ہے؟ اساں آئے ساں تقریباً سویلے آئے سو؟ 11:30 اک بجے۔ 11:30، روٹی شوٹی کھائی تے آئے سو؟ روٹی اتھے ہی کھادی ڈیم پر ہی۔ اچھا، ٹھیک ہے۔ کیڑی جگہ سو آئے سو؟ اساں چھترو تو آئے ہاں۔ چھترو سو آئے ہو؟ جی ہاں۔ چھترو بھی ڈیم چڑھیا ہوا نا؟ چھترو پانی بہوں اوور ہوئی۔ تو ادھر کیوں نہ گئے پھر؟ ادھر کونی، اتھے اتنا شکار نہیں ہوئی رہیا۔ اتھے اتنا شکار نہیں ہوئی رہیا؟ جی، جی۔ میں سنتا کہ مگر مچھ آیا ہوا ہے ڈیمے وچ۔ آیا ہوا ہے، ہن تکیا نہیں، ہن بائی سکنے، ہن مڑیاں کئیاں ویڈیو شیڈیو بنائیاں سیاں۔ چھترو مقام پر مگر مچھ آیا ہے؟ جی بالکل۔ ہاں، کس تکیا ہے اتھے؟ اتھے مغل نا، وسیم مغل ہے نا، اے بابے علی نا مڑا ہے۔ اچھا۔ اس مڑے تکیا، اس ویڈیو شیڈیو بنائیاں سن تے اس تو ویڈیو سو آپو تکی آؤ؟ آپو نہیں تکی تے ساڑے مسیر تکی سی۔ ہاں۔ اے تو پھر خطرے والی گھنٹی بجائی ہوئی ہے اس کہ منگلا ڈیم وچ مگر مچھ آئی گیا۔ او پھر کیا آخی سکنے ہیں جی، ہن پانی تھوڑا تے نہیں چڑھیا، ہور وی شیاں بلائیں بہت ساریاں آئیاں ہوسن۔ منگلا ڈیم وچ اساں سننے ہیں کہ سپ وغیرہ بھی اچھنے ہیں۔ بالکل، اے سپ مسے ہن اتھوں گیا نے جی۔ تکیا نے؟ جی ہاں، بالکل ہے۔ تے ہن ادھر ہی جلے ساں تے ادھر چڑھی گیا، اتھوں جلے تساں نہیں آئے ہو۔ ہاں۔ اتھوں سیدھا چڑھی تے پھر اپر دبے چ بڑی گیا۔ اوہو، اے تو بہت ڈرانے پے ہو یا ویسے نہ، نہ، صحیح گل ہے، قسم ہے، پچھی سکنے ہیں، اے بندے نال۔ تے باقی اساں پانیاں نے اندر تکو، اساں کی نظر اچھنی ہوسی ہے جی۔ گنڈوہی۔ اے لمیاں لمیاں چیزاں تساں نظر اچھنیاں ہوسن، بچکلاں اس نے آخنے۔ اے تساں نظر آئی رہیاں ہوسن سپاں نی طرح۔ تے ایہہ بچکلاں وغیرہ لائی نا، تے اے پونے مچھی۔ بچکلاں انہیں آننے نی ضرورت ہی کونی سی، اتھا وی کافی بچکلاں سن۔ پاپا ہور لگے سے مچھی گھنی تے موجاں ماری گئے منگلا ڈیم نے ایریے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ پاپا کیا حال ہے؟ ٹھیک ہے جی، ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ مچھی لگی؟ ہاں لگی۔ کتنی لگی؟ یہ تقریباً 2.5 کلو نی ملی تے 3 پاؤنڈ ٹینگرا سنگاڑا۔ ٹینگرا؟ تے چنگی مچھی کیڑی ہونی ہے؟ سب تو اچھی تے سنگاڑا ہی ہونا۔ سنگاڑا، پھر میں موجاں ہوئی گیاں سوہنیاں۔ ہانڈی بنی گئی ہے؟ ہاں۔ تلسو یا ہانڈی بناسو ہے؟ تکنے ہن اگے جائی تے کوئی پروجیکٹ بنانا۔ اساں کوئی دعوت آیا کونی؟ آئی جاؤ جی پھر۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ نہیں۔ کیا جاسوں؟ بٹلی موڑ۔ بٹلی موڑ۔ تے باقی یہ کیا پاپا اساں سنتا ہے کہ چھترو والی سائیڈ کوئی ڈیمے وچ مگر مچھ آیا ہے۔ مگر مچھ آیا ہے۔ تو وہ کوئی سین واقعی بھی صحیح ہے یا؟ اجا کوئی بانے ہیں کیا؟ انے ویڈیو شیڈیو بھی بنتی ہے سارا کچھ۔ اچھا، مچھی تکو جی تساں، کافی تگڑی صحیح مچھی نظر آئی رہی سی۔ تقریباً حالی 3 کلو ہوسی نا یہ؟ ہاں، اتنی۔ دوا پیس نکا ہے سو۔ دوا ہولا ہے۔ ہولا، یہ کیڑی مچھی ہے؟ یہ ملی۔ ملی۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ پاپا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بس ٹھیک ٹھاک۔ تساں کہڑی جا سوں؟ اساں بٹلی سوں۔ تساں بٹلی سوں۔ ہاں۔ تو منگلا ڈیم نے پانی جو ہن اساں باہر نکلے ہاں، تو بیک سائیڈ تساں کی قبرستان ہی نظر آیا ہوسی۔ اے قبرستان جڑا ہے سی نا جی، بہت ہی پرانا قبرستان سی، تقریباً 200 سال۔ تو باقی اساں ہن جلنے ہاں اپر، جس تک اس منگلا ڈیم نے پانی نا لیول جانا، او اساں کی چیک کرانے آں۔ اگے ایک دو ویڈیو چ اساں تساں کی چیک کرائی رہے ہاں، اس طرح پانی کتھا تک جانا ہے۔ تو او پار تساں تکو ہے گھر، تے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، اتھا تک پانی جانا ہے۔ ادھر وی تساں تکو ہے گھر، او وی تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اے منگلا ڈیم نے پانیاں نے اندر ہونے۔ پانی جا جانا جی، انہاں سوں کافی اگے جانا ہے۔ اس نے تساں تکو ہے نہ دروازے، تے نہ چھت ہے، تے نہ ہی چار دیواری ہے۔ تے باقی تساں تکو ہے اٹاں شٹاں پیاں، اس ویلے چھت شت اس نے پٹے سنے، اٹاں شٹاں اتھا رکھیاں سنے، تے انہاں اٹاں کی مڑی تے کھڑی نہیں سکے۔ باقی اتھا گراں جڑا ہونا سی، او بہت ہی بڑا گراں ہونا سی۔ اتھا جیسا کہ چاچا بانے سن، سارا گھر ہونا سی، تے گھر انہاں پٹی نا سچانی کی نہیں گئے۔ تے پوٹھا جا گراں انہاں ہے سی نا جی، او آبائی گراں سی ہے، جتھا اے پیدا ہوئے سن۔ تے اج او اتھا آئے اپنے پیاریاں نی قبراں پر، باپ دادا نی قبراں پر دعا شعا منگنے واسطے۔ تے جسا اتھا انہاں تکیا اپنیاں قبراں کی، تے او قبراں جڑیاں سن، او پانیاں نے اندر آئی چکیاں سن۔ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال اپر چڑھی رہیا، جیڑی صورت حال جائی رہی نا جی، تے اسے طرح پانی چڑھنا رہیا نا، تے ہور دو ترے دیہاڑیاں جیڑیاں قبراں رہی گیاں نا، او وی پانیاں نے اندر ہوئی جاسن ہے۔ دوستو، اس ویلے اساں پہنچی آئے ہاں جی مڑی تے گرائیں وچ۔ بیک سائیڈ تساں کی بلڈنگاں وغیرہ وی نظر اچھنیاں ہوسن۔ یہ جڑا ایریا ہے نا، یہ پچھلے جمعے اساں رکشہ پھسایا سا، یہ کھڈے انہاں ویلے نے پے، یہ کھڈا بڑا، جس چاچے نے منہ سر ایک ہوئی گیا سا۔ کھڈے سو بائی گئے، کھڈے بھرے گئے نہیں سو اے۔ کھڈے بھر نہیں ہونے، تھلا بہت زیادہ چکڑ آ۔ تے اے بچے جڑے وی اے سنبھالو، کیاں کہ کھڈے ٹہی سکنے۔ بائی رہیا میں گیا۔ دلدل بنائی ہوئی ہے سو اتھے۔ بنی گئی تے نہ جڑا نا چاچے نا منہ سر ایک ہوئی گیا، مٹی مٹی ہوئی گیا۔ پھر چاچے ہتھا پانی سا ہتھا پار سامنے۔ اتھا سٹیا چاچے کی تھوڑا جہا منہ شوں دھوتا۔ تے اپنی بہو ہے؟ اپنا میں وچ سا۔ سائی چاچا ہے، میں ذرا زور مار چاچا۔ ٹائر تھلکیا تے چاچے نے منہ پر چکڑ ہی چکڑ۔ الا میں مڑی تکیا، میں آپو ڈری گیا۔ میں اے چاچا آیا، کون آ پچھے بلا کوئی آئی گئی۔ تے رکشہ اج پھر تساں کی نہیں آیا ہے؟ اج رکشہ سامنے بارڈر پر کھلایا۔ دور کھلایا نے۔ کیونکہ اج بارڈر پچھو ہے، رواس کرساں نساں تو۔ چاچے ہوراں رواس کر کیتا، باڑی چکڑ ہی چکڑ۔ ہاں ہاں۔ چاچے نے حالات تساں پچھو نا کس طرح ہوئے سی۔ چاچے کو نہ پچھاں میں اس وجہ سے۔ کیاں؟ چاچا غصہ کرنے؟ نہ، چاچا غصہ نہیں کرنا۔ بھیڑی پینے؟ پیار۔ چاچے نے لاگے جایا پانیے تے بھی نہیں چاچے پچھیا۔ پچھن نہ جا، اگے ہوٹل نہیں نہ جایا۔ ہیں؟ ہوٹل نہیں نہ آیا جا۔ ہاں، چسکا پرانے جسا۔ ہاں، چسکا لوا۔ چسکا کھادا، مزہ آئی۔ آئے، سواد آئی جاسی ہے۔ باقی ہن او دیکھ رکشہ ہے جی، رکشے بہنے آں تے رکشے نی سواری کنی ہے۔ آئے ساں رکشے، اساں جاساں وی ساں رکشے نال ہی ساں کنے اجازت۔ اس دعا ساں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔